ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ بۈگۈنلۈكى خەيرلىك بولسۇن. مەن بۈگۈن سىلەر بىلەن يەنە بىر سۆھبەتنى ئورتاقلىشىدىغان بولۇپ قالدىم. بۇ بولسىمۇ بىز قانۇن ماقۇللاندى دېدۇق، قانۇن لايىھە ماقۇللاندى قېرىنداشلار. ئامېرىكا كونگرېسىدىن ئۆتتى. لېكىن ئامېرىكا كونگرېسىدىن 100% ئۆتكەن بىلەن سېناتتىن تېخى، سېناتقا تېخى قويمىدى. سېناتقا بۇرۇن بىر قېتىم قويغان، 100 سېنات قول قويۇش كېرەك. شۇنىڭدىن ئۆتكەندە پۈتۈنلەي تولۇق ئۆتكەن بولىدۇ قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھازىر كونگرېستىن ئۆتتى. بۇ 100% ئۆتكەنلىكى ئۈچۈن بىز ئۈچۈن ناھايىتى خۇشاللىنارلىق. پۈتۈن دۇنيا تەۋرەپ كەتتى. مۇشۇنىڭ ئۆتىدىغانلىقىنىڭ بىزگە سىگنالى پەرۋەردىگارىم ئۆتۈپ كېتەر قېرىنداشلار. لېكىن ما سېناتتا بۇرۇن بىر قېتىم ئۆتۈپ بولغان ئەڭ يۇقىرى ئاۋاز بىلەن قېرىنداشلار. لېكىن، ھە، لېكىن دېگەن ئەجەب تولا دەپ كەتتىم قېرىنداشلار. بۇدا يەنە ئىككى ماددىمۇ قوشۇپ، ئامېرىكا كونگرېس، سېنات، نەنسى پېلوسى خانىملار، مارك رۇبىيولار تېخىمۇ كۈچلۈك قىلايلى دەپ قوشۇپ، يەنە سېناتقا قايتىدىن قايتۇردى قېرىنداشلار. ئەمدى مۇشۇ سېناتتىن بۇ ئۆتۈش كېرەك. ئۆتۈپ كېتىشى مۇمكىن. ئەڭ كۆپ ئېھتىماللىقى بار. لېكىن يىل ئاخىرى يامان قىسقا ۋاقىت بولۇپ قالدى. شۇڭا پۈتۈن دۇنيا بويىچە ھەرىكەتكە ئۆتمىسەك، ما جىددىي پەيتتىن ئۆتەلمەيمىز. كېلەر يىلغا قاپ قالسا، يەنە قايتىدىن باشلاش توغرا كېلىپ قالىدۇ. بۇ قانۇن ئۆتىدۇ. ئۆتسىمۇ يەنە قايتىدىن باشلاش توغرا كەلسە، مۇشۇ ۋاقىتنىڭ سوزۇلۇشىدا بىزنىڭ يەنە مىليونلىغان قېرىنداشلىرىمىز دۇنيادىن غايىب بولۇپ كېتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ يىل ئاخىرىدا ئامال قىلىپ ئۆتكۈزۈش ئۈچۈن نېمە قىلىمىز دېگەندە، 7 ياشتىن 70 ياشقىچە پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار، ياشلار، چوڭلار، قېرىلار، ئىنگلىزچە يازالايدىغانلار ئىنگلىزچە، ياپونچە يازالايدىغانلار ياپونچە، تۈركچە يازالايدىغان تۈركچە، مۇشۇ ئامېرىكا كونگرېسسىغا، تاشقى ئىشلار مىنىستىرىغا، ئاقسارايغا مۇشۇ قانۇننى يىل ئاخىرىدىن قالدۇرماي بىزگە ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىپ خەت يېزىڭلار، قېرىنداشلار. ئىمەيل ئېتىڭلار، خەت يېزىڭلار. ئاندىن كېيىن ئۆزەڭلار گۇۋاھلىقتىن ئۆتۈڭلار. ئىككىنچى مەسىلە، قېرىنداشلار. خىتاي ھۆكۈمىتى نۇرغۇن ئادەملەرنى ئاچىقىپ يالغاندىن سۆزلەتتى. بىز ھېچقانداق بولمىدۇق. مۇنداق يالغانچى، ئانداق يالغانچى. ئانداق ساق، مۇنداق ساق دەپ. ئەمدى سىلەر قانداق قىلىسىلەر، قېرىنداشلار؟ ئۇ يەردىكى بىزنىڭ لاگېردىكى قېرىنداشلىرىمىز گەپ قىلالمايدۇ. بىز گەپ قىلالايمىز. ئۇ لاگېردا يېتىۋاتقان سىڭلىڭلارنىڭ ئاچىسى سىلەر بۇ يەردە. ئىنىڭلار، بالىلىرىڭلار ئۈچۈن سىلەرنىڭ زۇۋانىڭلار ئېچىلسۇن، قېرىنداشلار. ھەممىڭلار چىقىپ، ئۆزەڭلار تۇرۇۋاتقان يەردە مۇشۇنداق بىر تېلېفونۇڭلارنى ئىللا يەرگە قويۇپ قويساڭلار ئالىدىكەن، ئەي قېرىنداشلار. دەرھال گۇۋاھلىقتىن ئۆتۈپ، ئىنگلىزچە، ئىمكان بار ئىنگلىزچە سۆزلەڭلار، پەقەت بولمىغان ۋاقتىدا ئۆزەڭلار تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى تىللارنى بىلگەنلەر، ياپونچە، ياۋروپاچە، تۈركچە بىلىدىغانلار، ئىنگلىزچە سۆزلىيەلمەيدىغانلار قىسقا-قىسقا قىلىپ، ئۆزەڭلارنىڭ قانچىلىك تۇغقانلىرىڭلار لاگېرنىڭ ئىچىدە، قانچىلىكتىن خەۋەردار، قانچىلىكتىن سىلەر خەۋەردار ئەمەس. كىملەر ئۆلۈپ كەتتى ئائىلەڭلاردا؟ لاگېردىن چىققاندىن كېيىن قانچىلىك ۋاقىت ئۆلۈپ كەتتى؟ ئائىلەڭلەردە قانچە ئادەم كېسەل بولۇپ كەتتى؟ دەرھال گۇۋاھلىقتىن ئۆتۈپ، ھەممىنى ئاشۇ ۋاتساپلارغا ئېتىڭلار. فېيسبۇكلارغا، تىۋىتتېرلارغا چىقىرىڭلار. قېرىنداشلار، مىليونلىغان، مىليونلىغان گۇۋاھلىق ئوتتۇرىغا چىقسۇن. چۈنكى خىتاي يالغان گەپ قىلىپ، دۇنياغا ئۇ ئانداق قىلغانلىقى ئۈچۈن مەن مانداق قىلدىم دېگەن بولسا، ھېچقانداق ئىش قىلمىغان، ھۆكۈمەتنىڭ دېگىنى بويىچە يول ماڭغان، ھۆكۈمەتكە سادىق ئىشلىگەن ھەممىسىنىڭ بالىلىرىنى، ئانىسىنى، دادىسىنى ئۇرۇپ، ئالدىنى ئۆلتۈرۈپ، كەينىنى ھېيتما قىلىۋاتقانلىقىنى پاش قىلىڭلار، قېرىنداشلار. كىچىككىنە نارسىدە قىزلارنى ئەپ كەلدى، قېرىنداشلار. ئاشۇ نارسىدە قىزلارنى، نۇرغۇن نارسىدە قىزلارنى نېمە قىلدى؟ سۈرۈشتە قىلىڭلار قىزلىرىڭلارنى. كىچىك ئوغۇل بالىلىرىڭلارنى نېمە ئىش قىلدى؟ دېدى شۆھرەت، بۇ ئاپتونوم رايوننىڭكى رەئىسى. ھوي، مەكتەپ پۈتتۈز دەپ. مەكتەپ پۈتكۈزگەنلىرى پۈتكۈزگەندۇ. پۈتكۈزمىگەن، ئۇنىڭ ئىچىگە ئەكىرىپ كەتكەنلەر نېمە بولدى؟ ئۇلارنى نېمە قىلدى؟ قايسى پاجىئەلەر بىلەن، قايسى باسقۇنچىلىقلار بىلەن، قايسى ئۇرۇش، قايسى قىيناش، قايسى بېشىغا بىر نېمە كەيدۈرۈپ توكتا قىيناش؟ ئەي، دۇنيادا قېرىنداشلار، ئۇنىڭدىن بىر پاي ئوق بىلەن ئېتىپ ئۆلۈشنى خالايدىغان مىليونلىغان ئادەملەر بار. شۇ بىر پاي ئوقنىمۇ ئەرزان كۆرۈپ، بۇنىڭ ۋەھشىيلىكى، بۇنىڭ نامۇسسىزلىقى، بۇنىڭ قەبىھلىكى، يەر شارىغا كەلگەن ئاپەتلىكى شۇنىڭدىن مەلۇم بولدىكى، قىيناش، قېرىنداشلار. بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئەڭ ئېغىر قىيناۋاتقان قىيناشلاردا قىينىغان. مۇشۇ قىيناش مەسىلىسىدىن قۇتۇلدۇرىمەن دەيدىكەنسىلەر، تۇغقانلىرىڭلارغا ئىچىڭلار ئاغرىدىكەن، ھەممىڭلار بۆشۈك-بۆشۈكتىن، تۆشۈك-تۆشۈكتىن چىقىپ گۇۋاھلىقتىن ئۆتۈڭلار، قېرىنداشلار. دۇنيانىڭ ھەممە يېرى ئاشۇ ئۆزۈڭلارنىڭ ھېچنېمە قىلمىغان ئىشچى، خىزمەتچى، ھەتتا پارتىيە ئەزاسى بولغانلارنىڭ كىرىپ قايسى ئازابنى تارتىۋاتقانلىقىنى دۇنياغا پاش قىلىڭلار، قېرىنداشلار. ئاندىن سىلىنىڭ ئاچا-سىڭلىڭلار، بالاڭلار، ئاكاڭلار، ئاتاڭلار ئاندىن قۇتۇلىدۇ، قېرىنداشلار. بۇ يالغۇز ئۇ دۆلەتتىكى، بۇ دۆلەتتىكى تەشكىلاتلارنىڭلا ئاغزىغا قاراپ قالساق بولمايدۇ. ئۇلارمۇ سىلەرنىڭ مۇشۇنداق پاش قىلىشىڭلارغا موھتاجى بار، شۇنىڭغا تايىنىدۇ. ژۇرنالىستلارمۇ سىلەرنىڭ پاش قىلىشىڭلارغا تايىنىدۇ. سىلەر قانچە كۆپ پاش قىلساڭلار، ژۇرنالىستلار شۇنچە كۆپ ھەرىكەت قىلىدۇ. ژۇرنالىستلار قانچە كۆپ ھەرىكەت قىلسا، تەتقىقاتچىلار شۇنچە ئۈنۈملۈك نەرسىلەرنى چىقىرىپ، دۆلەت رەھبەرلىرىگە سۇنىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرنىڭ جىددىي خەت يېزىشىڭلارنى، مۇشۇ يىل ئاخىرىغىچە قانۇننى ئۆتكۈزۈش توغرۇلۇق ئامېرىكىنىڭ بارلىق پۇقرالىرىنىڭ، ئامېرىكىدا 6000دەك ئۇيغۇر بار، 6000دىن جىق ئۇيغۇر بار. پاسپورت ئېلىپ بولغان 2000دەك ئۇيغۇر بار. ئۆزەڭلارنىڭ قوشنا قولۇملىرىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، قوشنا قولۇم، مەن بار قوشنا قولۇملىرىمغا خەت تاشلاۋاتىمەن. يېزىپ بەردى، ما مېنىڭ كاتىپ بالام يېزىپ تەييارلاپ بەردى. مۇشۇ كونگرېسقا، ئۇ يەر بۇ يەرگە خەت يېزىش توغرۇلۇق ئامېرىكىلىق قوشنا قولۇملىرىڭلارغا تەلەپ قىلىپ يازساڭلار، ئۇلارمۇ قوشۇلۇپ يازىدۇ، قېرىنداشلار. ھەتتا پۈتۈن ئامېرىكىلىقلارنى، قوشنا قولۇم خىزمەتداشلىرىڭلارنى خەتنى يېزىپ ئىدارەڭلارغا ئاپىرىپ، بىر پارچە قىسقا قىلىپ، مۇشۇ قانۇننى ماقۇللاش يىل ئاخىرىدىن قالماسلىق ھەققىدە تۆت قۇر نېمىنى يېزىپ، ئىدارەڭلارغا ئاپارساڭلار، 10 ئامېرىكىلىق قول قويۇپ بېرىدۇ، قېرىنداشلار. سېلىۋېتىڭلار. ئاشۇلارنىڭ نامىدا سالساڭلارمۇ بولىدۇ، ئۆزەڭلار سالساڭلارمۇ بولىدۇ. قوشنا قولۇملاردىن 20-30غا قويدۇرالىسىلەر، قېرىنداشلار. ھەممىسىنىڭ نامىدا ئېلىپ، سىلەر كونۋېرت بېرىپ سېلىۋېتىڭلار، ئۇلار سېلىپ بولالمىسا. مانا مۇشۇنداق قىلىپ، بىرەر مىليون ئادەمنىڭ ئىمزاسىنى ئامېرىكا كونگرېسقا تاشلاپ، بىزنىڭ ئامېرىكىغا كىرىپ، كونگرېس سېناتورنىڭ ئىچىدە ئېلىپ بارىدىغان پائالىيىتىمىزنىڭ ئارقىدىن ئىتتىرىڭلار. بىز ئەتە ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسىنىڭكى رەئىسى قۇزات ئالتاي، بۇ مۇئاۋىن رەئىسى تۇمارىس خانىم، بورت ئەزاسى ئەلپىدار خېنىم، ئاندىن ئارسلان، ھەممىمىز ئىنشائاللا، شۇلارنىڭ يېتەكچىلىكىدە كۆپچىلىك بىرەر يۈز ئادەم سېناتنىڭ قېشىغا كىرىپ، مۇشۇنىڭغا ئىمزا قويۇشنى، تېزرەك ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلىمىز. ھەم دۇئا قىلىڭلار، قېرىنداشلىرىم، ھەم بۇ ئىشنى قىلىڭلار، ھەم گۇۋاھلىقتىن ئۆتۈڭلار، ھەم مۇشۇ يىل ئاخىرىدا مەن دەۋاتقاندەك مۇشۇ ھەرىكەتكە جىددىي ئۆتۈڭلار. مېنىڭ بۈگۈن سۆزلەيدىغان، سىلەرگە بېرىدىغان بىر نەچچە تەكلىپىم بارتى. مەن بەك جىق سۆزلەپ كەتسەم ئاڭلىيالماي قالماڭلار. يەنە بىر قېتىمغا قويدۇم، مانا شۇ ئەتە ئۆگىنىشىدە سۆزلەپ بېرىمەن. ھەممىڭلارغا ناھايىتى ساغلىق، سالامەتلىك تىلەيمەن. ئاللا مۇشۇ لاگېرنىڭ ناھايىتى تېز تارقاپ كېتىشىنى ۋە ۋەتىنىمىزنىڭ قولىمىزغا كېلىشىنى ياراتقان ئاللا ئەمەلگە ئاشۇرۇپ بېرىشىنى ئاللادىن سورايمەن ۋە پۈتۈن دۇنيادىن ۋە ئامېرىكىدىن بۇ ياردەمنى سورايمەن. شۇنىڭ بىلەن بىرگە، قېرىنداشلار، ھەممىڭلار بىر بايراق، شياڭگاڭنىڭ بايرىقىنى ھەر قانداق يەردە نامايىش قىلغان ۋاقتىڭلاردا شياڭگاڭنىڭ، تىبەتنىڭ بولسا موڭغۇللارنىڭ بايرىقىنى تېپىپ، نامايىشتا ئۆزەڭلار قوشۇۋېلىڭلار. بولۇپمۇ شياڭگاڭ تىبەتنىڭكىنى قوشۇڭلار، قېرىنداشلار. بولۇپمۇ شياڭگاڭنىڭكىنى قوشۇڭلار، قېرىنداشلار. شياڭگاڭ بىزنىڭ تەقدىرىمىزنىڭ ھەل بولۇشىدا يېرىم رول ئوينىدى، قېرىنداشلار. قاراڭلار، شياڭگاڭنىڭ بالىلىرىنىڭ ئاغزىدىكى ماسكىغا، يېرىمى شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنىڭ رەڭگى، يېرىمى شياڭگاڭنىڭ بايرىقىنىڭ رەڭگىنى ئېلىپ نامايىشقا چىقىۋاتىدۇ. بىز نېمىشقا ئۇنىڭ بايرىقىنى بىللە كۆتەرمەيمىز، قېرىنداشلار؟ شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ۋاقتىدا، مەن بۈگۈن سۆزلىگەن ۋاقتىمدا ئامېرىكىنىڭ بايرىقى، شەرقىي تۈركىستاننىڭ بايرىقى، شياڭگاڭنىڭ بايرىقىنى قويماقچىدىم، ئالدىراش بولۇپ قالدىم. بۇنىڭدىن كېيىن سۆزلىگەن ۋاقتىمدا ئاشۇنداق قويىمەن، قېرىنداشلار. رەھمەت سىلەرگە.